بسم الله الرحمٰن الرحيم اڄ اسين ڪائن ماسٽر جي اندر آڊيو مڪسنگ سکنداسين ٺيڪ آهي يعني اسان چئون ٿا اسان جي پڪس جي مٿان ڪوئي به آڊيو هلي ته ڪٿي ڪٿي اسان چوندا آهيون ته وچ ۾ ان جو آواز گهٽ ٿي وڃي اهو ڪيئن ڪري سگهجي ٿو اهو اڄ اسين سکنداسين ٺيڪ آهي مان پنهنجي گيلري مان ڪوئي ڪي به ڪجهه پڪس ٿي کڻي اچان ٺيڪ آهي هي ڪجهه مان پڪس کڻي آئي آهيان هاڻي ان جي توهان ڀلي ڊيوريشن وڌائي ڇڏيوس هاڻي ان جي مٿان ڪوئي به توهان آڊيو کڻي اچو ٺيڪ آهي مان هي آڊيو کڻي آئي آهيان پڪس جي مٿان هاڻي هي جيڪو آهي سانگ هلندو هاڻي اتان مان چوان ٿي آواز گهٽ ٿي وڃي آڊيو جو ٺيڪ آ توهان آڊيو کي ڪلڪ ڪندؤ توهان ڏسندؤ هي وارو آپشن آ ٺيڪ آ ان کي توهان ڪلڪ ڪري توهان ان جي اتان هڪ دفعو مطلب ڪلڪ ڪري ان کان پوء ان جو آواز هن طرح سان گهٽ ڪري ڇڏندؤ ٺيڪ آ وري توهان اڳتي وڃي هتي به هڪ دفعو ڪلڪ ڪري ۽ گهٽ ڪري ڇڏندؤ ٺيڪ آ توهان ڀلي پوء هيڏانهن وڌائي ڇڏيو وري هاڻي توهان هلائيندؤ نه آڊيو ته اتان گهٽ ٿيل هوندو. ٺيڪ آ ان طرح سان اسان وچ مان آواز گهٽ ڪري سگهون ٿا ان کان پوء ڪڏهن ڪڏهن ائين ٿيندو آهي جو اسان ڪوئي به آڊيو کڻي ايندا آهيون ته ان جو آواز گهٽ هوندو آهي ۽ اسان چوندا آهيون ته ان جو آواز گهٽ نه هجي وڌيل هجي ته ان جي لاء ڪائن ماسٽر ڪائن ماسٽر جي اندر ٻه آپشنس آهن ٺيڪ آهي توهان آڊيو کڻي ايندو ٺيڪ آهي مان آڊيو کڻي آئي آهيان هاڻي ان جو فار ايگزامپل آواز گهٽ آهي ٺيڪ آهي توهان ان آڊيو کي ڪلڪ ڪري هڪڙو هوندو اٿو هي آپشن ان ۾ توهان وڃي ڪري ان ان کي هنڊريڊ کي ٽو هنڊريڊ ڪري ڇڏندو ٺيڪ آهي ان جو آواز وڌيل هوندو اڃا توهان ان کي وڌائڻ چاهيو ٿا ته توهان ان ۾ ڪلڪ ڪري ۽ ان کي ڪلڪ ڪندو ٺيڪ آهي توهان هيڏانهن به وڌائي ڇڏيوس لاسٽ مان به وڌائي ڇڏيوس ٺيڪ آهي ان طرح سان اهي ٻه آپشنس هوندا آهن جنهن سان اسان آواز وڌائي سگهون ٿا. ٺيڪ آهي هاڻي توهان جو آواز وڌيل هوندو ان کان بعد ۾ هڪڙو آپشن ٿيندو آهي توهان مطلب شيڊو ڏئي سگهو ٿا چوڌاري ڪنهن به پڪ کي بليڪ شيڊو ٺيڪ آهي توهان ان پڪ کي ڪلڪ ڪري هي آپشن اٿو وگنيٽ ٺيڪ آهي ان کي توهان آن ڪندو ته هي شيڊو اچي ويندو اهو اڃا به خوبصورت خوبصورت لڳندو آهي.